مەنسۇر دورغا مەيۈس ئاھاڭدا سۆزلەۋاتاتتى. بىز سۇغا چۆكۈپ كېتىۋاتقان كىشىگە ئوخشاپ قاپتۇق. ئۇنداق ئادەم پۈتۈن كۈچىنى ئىككى بىلىكىگە يىغىپ، ئۆلۈم بىلەن ئېلىشىدۇ. شۇنچە كۈچىسىمۇ دولقۇنلارنىڭ شىددەتلىك ئۇرۇشلىرىغا بەرداشلىق بېرەلمەي، چۆكۈپ كېتىشكە باشلايدۇ. ئاخىرى زۇلمەتلىك دېڭىز ئاستىدا ھاياتى بىلەن ۋىدالىشىدۇ. ئاھ! مۇستاپا، بىز دەل شۇ ھالغا قالدۇق. سېنىڭچە بىز ئۆلۈپ كەتسەك، بىزنى ئەسلەيدىغانلار چىقارمۇ؟ مەنسۇر دورغا يېنىمدا ئولتۇرۇپ، سۇغا چۆكۈپ كېتىپ بارغان ئادەمنى دوراۋاتاتتى. ھاياجان بىلەن سۇ ئۈزگەننى تەقلىد قىلىپ، ئاخىرقى سوئالىنى سورايدىغان چاغقا كەلگۈچە، خۇددى راستتىنلا دولقۇنلار بىلەن ئېلىشقاندەك ھاسىراپ، ھۆمۈدەپ كەتكەن ئىدى. بىزنى بىر كىملەرنىڭ ئەسلىشىنىڭ نېمە قىممىتى بولسۇن؟ دېدىم جاۋابەن. جاۋابىمدىن ئۆزۈممۇ ھەيران قالدىم. ئۇ جىددىي قىياپەتتە. ناھايىتى بۈيۈك قىممىتى بار، دېدى. قانداق؟ ئەگەر كىشىلەر بىزنى ئۇنتۇپ كەتسە، دېمەك، بىز بىر ئۆمۈر كۈرەش قىلغان شەرەپلىك دەۋايىمىز ئۇنتۇلۇپ كەتتى دېگەن گەپ. ئادەملەرنىڭ ئۆلۈپ كېتىشى بىلەنلا دەۋامۇ ئۆلۈپ كېتىدىغان ئىش يوق. مەنسۇر مەنىلىك كۈلۈپ قويدى ۋە سۆزىنى داۋاملاشتۇردى. دەۋا قىلىدىغان ئادەم بولمىسا، دەۋامۇ بولمايدۇ. خوجانىياز ھاجى ئۆلۈپ كەتتى. شېرىپخان تۆرىمۇ، بەگمۇ ئۆلۈپ كەتتى. بىز بەگ ياكى قوماندان بولمىساقمۇ، دەۋا ئۆلمىدى. توختا، گېپىمنى بۆلمەي تۇر. مېنىڭ تۇنجى ئايالىم ئۆلۈپ كەتتى. باشقا بىر چوكان بىلەن ئۆيلەندىم. دەۋا يەنىلا ئۆلمىدى. لېكىن ناھايىتى ئەپسۇسلىنارلىقى، بىز تېخىچە دولقۇنلار بىلەن ئېلىشىپ، جان تالىشىۋاتىمىز. سېنىڭچە بىخەتەر قىرغاققا ئۇلىشالارمىزمۇ؟ ياكى قۇتقۇزۇش كېمىسى كېلەرمۇ؟ ياكى بولمىسا زۇلمەت قاراڭغۇلۇقتا ئۆلۈم بىلەن ئۇچرىشارمىزمۇ؟ ئالتاي بىزنىڭ قولىمىزدا ئىدى. ئوسمان باتۇرنىڭ يېنىغا كېلىدىغان قوزغىلاڭچىلار بارغانسېرى كۆپىيىپ، قوشۇن كۈچلىنىۋاتاتتى. ۋەتىنىمىزنىڭ دۈشمەن ئىشغالى ئاستىدىكى ۋە ياكى كوممۇنىست خائىنلىرىنىڭ قولىدىكى يەرلىرىدىن نۇرغۇن كىشىلەر كېلىپ بىزگە قېتىلدى. ۋەيران بولغان سودىگەرلەر، مال-مۈلكى مۇسادىرە قىلىنغان بايلار، يول ئېچىش، تۆمۈر يول ياساش دېگەندەك ئېغىر ئىشلارغا مەجبۇرىي سېلىنىپ، بىر ۋاق ناچار تاماقتىن باشقا ھېچقانداق ھەق بېرىلمىگەن پېقىر كىشىلەر، ھەر تۈرلۈك قىيناش، خورلاشلارغا دۇچار بولغان ئالىم-ئۆلىما، زىيالىيلار. بىر كۈنى رۇسلار قوشۇن باشلاپ يېتىپ كەلدى. ئوسمان باتۇر ئۇلارنىڭ بۇنداق كېلىشىگە ئىدىيەۋى تەييارلىق كۆرۈپ قويغانىدى. لېكىن بۇ قېتىم ئۇلار بەك چوڭ قوشۇن بىلەن كەلگەن بولۇپ، ئالتاي رايونىنىڭ ھەر تەرىپىنى كەلكۈندەك قاپلاپ كەتتى. ئۇنىڭ ئۈستىگە ئۇلار ئۆز زامانىدىكى دۇنيا بويىچە ئالدىنقى قاتاردا تۇرىدىغان قورال-ياراغلار بىلەن قوراللانغان بولۇپ، ناھايىتى قاتتىق ۋە قانلىق جەڭ بولدى. ئۇلاردىن نۇرغۇن ئادەمنى يوقاتتۇق. بىزمۇ بەك كۆپ قۇربانلىق بەردۇق. لېكىن ئۇلار ئالتاينى يەنە بىر قېتىم ئىشغال قىلدى. بىزمۇ تاغقا قايتىپ چىقتۇق. ئۇ يەردىن باركۆلنى بازا قىلىپ، شەرققە چېكىندۇق. ئوسمان باتۇر بىزگە: «ھەممىمىز ئۆلۈپ تۈگىگۈچە كۈرەش قىلىمىز!» دېدى. بېشىمدىكى قان ئېقىۋاتقان يارىنى تازىلاپ، تېڭىپ قويۇۋاتقان مەنسۇر كۈلۈپ: «بىز ئەجەبمۇ ئاز ئۆلۈۋاتىمىز ھە؟» دېدى. «قايتا تىرىلىشكە ئىشەنمەمسەن؟» «قايتا تىرىلىشكە ئەلۋەتتە ئىشىنىمەن،» دېدى مەنسۇر كۆزلىرىنى يىراقتىكى تىنچ ۋە مۇڭلۇق ئۇپۇققا تىكىپ تۇرۇپ. «لېكىن بىز ئاخىرەتتە قەلبىمىز پاك-پاكىز ھالەتتە تىرىلدۈرۈلىمىز. بىز بىلەن ئۆچمەنلىكلىرىمىز تەڭ تىرىلمەيدۇ. مەن خىتايلار ۋە رۇسلاردىن شۇنچىلىك نەپرەتلىنىمەنكى، بۇ نەپرەتتىن خالاس بولۇپ كەتسەم، چوڭ بىر لەززەتتىن قۇرۇق قالغان بولىمەن. شۇڭا مەن رەببىمنىڭ مېنى ئاخىرەتتىمۇ مۇشۇ نەپرىتىم بىلەن بىللە تىرىلدۈرۈشىنى ئۈمىد قىلىپ دۇئا قىلىمەن. بۇ ئادىمىي شەيتاندىن بولغان مەلئۇنلار ئىنساننىڭ ئەقلى يەتكۈسىز ۋەھشىيلىكلەرنى قىلىشىۋاتىدۇ. ئاھ، مۇستاپا! بىزنىڭ ئەسىرگە چۈشۈپ قالغان سەپداشلىرىمىز بار ئىدى، بىلىسەنغۇ؟ ئۇلارنى تانكىلارنىڭ زەنجىر تاپانلىرىغا باغلاپ يانجىتقان ۋەھشىيلىكلىرى، شۇنداقلا ئۇلارنىڭ كۆز ۋە قۇلاقلىرىنى قارغا ئېلىپ ئېتىشىپ بەسلەشكەنلىرى ئېسىڭدىمۇ؟ جەڭچىلىرىمىزنى بىر-بىرىنىڭ ئۈچەيلىرى بىلەن بوغۇپ ئويۇن چىقىرىشقانلىقلىرى، ئۆلىمالىرىمىزدىن بىرىنى بىر شېھىت قومانداننىڭ ئۈچىيى بىلەن بوغۇپ ئۆلتۈرگەنلىكى ئېسىڭدىمۇ؟ بۇلارنى ئىنسان دېيىشكە كىمنىڭمۇ تىلى بارسۇن؟» مەغلۇپ بولۇش بىزگە بەك ھار كەلگەنىدى. رۇسلار يېڭى كەلگەن خىتاي رەئىسى بىلەن بىزنىڭ غۇرۇرىمىزنى يەرگە ئۇرۇشتا ئىتتىپاقلاشتى. چۈنكى ئۇمۇ رۇسلارغا ئوخشاش كوممۇنىست ئىدى. ئوڭ-سولىمىزغا قارايتتۇق. بىزنىڭ نە دوستىمىز، نە ئىتتىپاقدىشىمىز يوق ئىدى. ئوسمان باتۇر كۆك يۈزىگە قاراپ، كۆرسەتكۈچ بارمىقى بىلەن يۇقىرىنى ئىشارەت قىلىپ تۇرۇپ، «ئاللاھ بىز بىلەن بىللە!» دېدى. ھېرىپ ھالىدىن كەتكەن، قانلار ئىچىدە ئاغرىقتىن ئىڭراۋاتقان جەڭچىلەر كۈچلىرىنى يىغىپ، «ئاللاھۇ ئەكبەر!» سادالىرىنى ياڭراتتى. مەنسۇر دورغا ماڭا: «تاغلارغا قاراپ كېتىپ بارىمىز. شەھەرگە قايتا كېلىپ كېلەلمەسلىكىمىز نامەلۇم. شەھەرگە بىر كىرىپ چىقساق قانداق دەيسەن؟ ئايالىمدىن خاتىرجەم بولالمايۋاتىمەن. ئايالىڭ ۋە بالاڭنى كۆرگۈم كەلگەندۇ سېنىڭمۇ؟» دېدى. راستىنى ئېيتقاندا، چولپان ۋە چوپچوڭلا بولۇپ قالغان ئوغلۇمنى تولىمۇ سېغىنغانىدىم. لېكىن بىز ئىنقىلابچىلار ھەققىدە تۇتۇش بۇيرۇقى بار ئىدى. ئەگەر دۈشمەننىڭ قولىغا چۈشۈپلا قالساق، گەپ يوق ئۆلۈپ كېتەتتۇق. تەشۋىش ئىچىدە مۇنداق دېدىم: شەھەر بىز ئۈچۈن ئۆلۈم مەيدانى دېگەنلىك ئەمەسمۇ؟ ئۆلۈمدىن قورقۇپ قالارمىدۇق، مۇستاپا؟ يۈر، يولغا چىقايلى. يوشۇرۇن بېرىپ رۇس ئىشغالچىلىرى پەيدا قىلغان دۇنيانى كۆرۈپ باقمامدۇق؟ شەھەردە تايىنلىق قىزىل بايراقلارنى، كومپارتىيە شوئارلىرىنى كۆرىمىز. بەلكى شەھەرنىڭ مەرسىيە ۋە ۋىدا قەسىدىسى ئوقۇۋاتقىنىنى كۆرىمىز. شەھەرلەرمۇ ئادەمگە ئوخشايدۇ، قايغۇرىدۇ ۋە ئازابلىنىدۇ. شېئىر ئوقۇپ مۇڭلىنىدۇ، مەڭزىلىرى قىزىرىدۇ. شەھەرلەرنىڭ روھى بار، ئىنسانغا ئوخشايدۇ. ماڭا ئىشەن. بىز كىملىكىمىزنى يوشۇرۇپ يولغا چىقتۇق. بەزىدە پادىچىلاردەك كىيىنەتتۇق. بەزىدە بىر بۇردا نان تىلەپ يۈرۈۋاتقان تىلەمچى سىياقىدا، بەزىدە ھاممال ياكى قۇرۇلۇش ئىشچىلىرىدەك ياسىناتتۇق. بەزىدە كوممۇنىستلارنىڭ ئارىسىغا كىرىپ، ئۇلارنىڭ شەرەپلىك شوئارلىرىنى توۋلىشىپ، بىرەر مۇتەئەسسىپ قوزغىلاڭچىنى تەنقىدلەشكە قاتنىشاتتۇق. ئەلۋەتتە، باشقىلارغا ئوخشاش بېشىغا تاش ئاتمىدۇق. ئەكسىچە، قالايمىقانچىلىقتىن پايدىلىنىپ، قىزىل قوغدىغۇچىلارنىڭ رۇس بولامدۇ ياكى تۈركىستانلىق كوممۇنىست بولامدۇ، بېشىغا تاش ئېتىۋالدۇق. ئەتراپ ئىنتايىن قالايمىقان ئىدى. قۇرئانلار، تەپسىر كىتابلىرى، ھەدىس كىتابلىرى، بولۇپمۇ ئەجدادىمىز ئىمام بۇخارىينىڭ ھەدىس كىتابى ۋە باشقا فىقىھ، تەۋھىد كىتابلىرى پۇرلىنىپ، يىرتىلىپ، كوچىلارغا تاشلىۋېتىلگەن بولۇپ، دۈشمەن ئەسكەرلىرى يىغىپ، ئوت يېقىپ، ئىسسىنىپ ئولتۇرۇشاتتى. نەچچە كېچىلىك مۇشەققەتلىك سەپەردىن كېيىن مەنسۇرنىڭ ئايالى تۇرۇۋاتقان ئۆيگە يېتىپ كەلدۇق. ناماز شامغا ئاز قالغان ۋاقىت ئىدى. مەنسۇر ئالدى بىلەن كىردى. ئاندىن ئۇنىڭ جاراڭلىق كۈلگەن ئاۋازى ئاڭلاندى ۋە ۋارقىراپ تۇرۇپ، كەل، كىرىۋەر مۇستاپا. بۇ خوتۇن ھايا پەردە-شەپنى يوقىتىپتۇ، دېدى. بىر ئايالنىڭ يىغا ئارىلاش، كەلدىڭمۇ مەنسۇر؟ سېنى ئۆلۈپ كەتتىمىكىن دەپتىمەن. دېگەنلىكى ئاڭلاندى. كىيىۋالغىنىڭ نېمە بۇ؟ شەيتانلارغا ئاللاھنىڭ لەنىتى بولسۇن. ئۇلار كوچىدىلا رومىلىمنى ئېلىۋېلىپ، يىرتىپ تاشلىۋەتتى. رومال ئارتقان ھەممەيلەننى شۇنداق قىلدى. چايشىپىمنىمۇ يىرتىپ كۆيدۈرۈۋەتتى. ئۇزۇن كۆڭلىكىمنىڭ ئېتەك، يەڭلىرىنىمۇ قايچا بىلەن كېسىپ قىسقارتىۋەتتى. بىزنى تەرەققىي قىلدۇرۇپ مەدەنىيلەشتۈرگىنى ئىمىش. چوكان قىسقا قارا كۆينەك كىيگەن بولۇپ، يەڭلىرىنىڭ قىسقىلىقىدىن قولتۇقى كۆرۈنۈپ قالايلا دېگەن، چاچلىرى يەلكىسىگە چۈشكەن ھالەتتە بولۇپ، قەلبىم مۇجۇلۇپ، ئۇنتۇلغۇسىز بىر تەسىر پەيدا قىلغان ئىدى. ھەم كۈلكىلىك، ھەم ئايانچلىق مەنزىرە ئىدى. مەنسۇر ئايالىنى كۆرسىتىپ تۇرۇپ، قارا، مانا يېڭى تۈركىستان، دېدى. ئايال ئىزادىن يىغىسىنى توختىتالماي، ئۆكسۈپ، ئۆكسۈپ يىغلايتتى. مەنسۇر ئۇنى مېھىر بىلەن قۇچاقلاپ تۇرۇپ، يىغلىما سۆيۈملۈكۈم، بۇ يەردە ئۇزاق تۇرمايمىز. خالىغىنىڭنى كىيەلەيدىغان يەرلەرگە كېتىمىز. تاغقا چىقىپ كەتسەك، ئۇ يەردە ھېچكىم قۇرئاننى يىرتمايدۇ. سەھىھۇل بۇخارىينىمۇ ھېچكىم چەلىيەلمەيدۇ. مەنسۇر بىلەن ئەتىسى كۆرۈشىدىغان بولۇپ ئايرىلدىم. چولپان بىلەن ئوماق بالامنى بەكمۇ سېغىنغانىدىم. ئوغلۇم ھازىر يۈگۈرۈپ تاقلىيالىغۇدەك، دادا دەپ چاقىرالىغۇدەك بولۇپ قالدى. بۇ شوخ بالامغا ھەقىقەتەن ئىچىم كۆيەتتى. كېچىسى شەھەرنىڭ ئىچى ۋەھىمە ۋە خەتەرگە تولغان بولاتتى. تاڭ ئاتقانغا قەدەر ھەربىي ھالەت يۈرگۈزۈلۈپ، كوچىغا چىقىش چەكلىنەتتى. شەھەرنىڭ ئىچى نۇرغۇنلىغان ناتونۇش كىشىلەرگە تولۇپ كەتكەنىدى. خىتاي ۋە رۇسلاردىن كۆپ مىقداردا نوپۇس كۆچۈرۈلۈپ كېلىۋاتقانلىقى ھەققىدە ئاڭلىغانلىرىمىز راست ئىكەن. ھەمدە تۈركىستانلىق ياشلارنى ئون مىڭلاپ، يۈز مىڭلاپ تۇتۇپ، سىبىرىيە تەرەپكە سۈرگۈن قىلىپ ئاپىرىپ، ئېغىر ئەمگەكلەرگە سېلىپ ئىشلىتەتتى. ئاققۇنلار ئۈچۈن ئۆيلەرنى، ھەر خىل پائالىيەت سورۇنلىرىنى، ھەتتا پاھىشخانىلارنىمۇ سېلىپ بېرەتتى. ئەركىنلىك شوئارلىرىنى توۋلاشقان ياشلار كوچىلارغا تولۇپ كەتكەن بولۇپ، مەكتەپلەردە، كۇلۇب ۋە كوچا دوقمۇشلىرىدا ھەر خىل كىچىك كىتابچە ۋەرەقەلەرنى تارقىتىشاتتى. بۇ كىتابچە ۋەرەقەلەردە ئۇلۇغ سوتسىيالىزم ئىنقىلابى ھەققىدە، خەلقلەرنىڭ ئۆز تەقدىرىنى بەلگىلەش ھوقۇقى دېگەندەك مەزمۇنلار بار ئىدى. ۋە بىز ئىسمىنىمۇ ئاڭلاپ باقمىغان قەھرىمانلارنى تونۇشتۇراتتى. ئوسمان باتۇر، خوجانىياز ھاجى ۋە ئەلىخان تۆرىلەرنى بولسا باندىت، بۇلاڭچى قىلىپ كۆرسىتەتتى. بۇرھان شەھىدىنى مىللىي قەھرىمان، خەلقنىڭ ئەركىنلىك جەڭچىسى، تەرەققىيپەرۋەر رەھبەر قىلىپ تەسۋىرلەيتتى. ھالبۇكى، ھازىر مۇئاۋىن رەئىسلىك ئورنىغا ئولتۇرغان بۇ ئادەم ۋەتىنىمىزگە سىرتتىن كۆچۈپ كىرگەن تاتار بولۇپ، كوممۇنىست سوۋېتنى ئۇلۇغلاپ، پرولېتارىيات ئىنقىلابىنى ماختاپ ئۇچۇرۇپ يۈرىدىغان بىرى ئىدى. بۇ مەن بىلىدىغان شەھەر ئەمەس ئىدى. ئادەملىرىمۇ ئۆزگەرگەن، كوچىدا ئاڭلانغان تىل ۋە گەپ-سۆزلەرمۇ ناتونۇش ئىدى. بالىلىرىمۇ بۇ يەرنىڭ بالىلىرى ئەمەس، يېرىم يالىڭاچ ئاياللارمۇ ئەسلا بۇ شەھەرنىڭ ئاياللىرى ئەمەس ئىدى. ئاخىرى ئايالىم تۇرۇۋاتقان ئۆي تەرەپكە يېتىپ كەلدىم. ئۇنى ۋە بالامنى كۆرىدىغانلىقىمنى ئويلىغانسېرى ئەلەملىك قەلبىم ھاياجاندىن دۈپۈلدەشكە باشلىدى. چولپاننىڭ چېھرىگە قارىساملا، ئىچىم ئاجايىپ راھەت بولۇپ قالىدۇ. ئىشىكنى يېنىك چەكتىم. بىرسىنىڭ ئېغىر-ئېغىر ماڭغان قەدەم تىۋىشى ئاڭلاندى. ئىشىك ئېچىلغاندا، ھوشۇمدىن كېتىشكە تاس قالدىم. «كىمسەن؟» دەپ ۋارقىراپ تاشلىدىم. ئىشىكنى كۆزلىرى ئولتۇرۇشۇپ كەتكەن، يۈزلىرى قىزىرىپ تارتىشىپ قالغاندەك كۆرۈنىدىغان، چاچلىرىغا ئاق كىرىشكە باشلىغان بىر ئاچقان بولۇپ، قويۇق بۇرۇتىغا يەۋاتقان تامىقىنىڭ قالدۇقلىرى چاپلىشىپ قالغانىدى. بېشىمدىن ئايىغىمغا بىر قارىۋەتكەندىن كېيىن، «مېنىڭ كىملىكىمنى بىلمەمسەن؟ ھەممە ئادەم تونۇيدۇ مېنى. مەن پومېشچىك كاپىتالىستلارنى تۇتىدىغان قىزىل قوغدىغۇچىلارنىڭ كاتتىبېشى.» دېدى. ئېلىپنى تاياق دەيدىغان بىلىمسىز، نادان ئىكەنلىكى چىقىپ تۇراتتى. گەرچە يەرلىك تىلدا سۆزلەۋاتسىمۇ، چىرايىدىن چەت ئەللىك ئىكەنلىكى چىقىپ تۇراتتى. يۈز قۇرۇلمىسى، بوي بەستى بىزنىڭكىلەرگە ئوخشىمايتتى. كۆزىدىن چاچراپ تۇرغان نەپرەت تېخىمۇ شۇنداق. «ئېزىپ قالغان ئوخشايسەن، يولداش!» دېدى ۋە ئىشىكنى قوپاللىق بىلەن يېپىپ غايىب بولدى. ئاھ، بۇ ئۆينىڭ تىلسىز بولۇپ قالغىنى. بولمىسا، بىزگە نېمە خەۋەرلەرنى يەتكۈزەر ئىدى، ھە؟ دېمەك، بۇ ئۆيمۇ ياتلارنىڭ قولىغا چۈشۈپتۇ. بۇنى كىچىك شەكىلدىكى ئىشغال دېسەك، ھەرگىز ئېشىپ كەتمەس. ئىچىمگە بىر ئەندىشە چۈشتى. ئايالىم ۋە بالام قەيەردە؟ ئۈنۈمنى چىقارماي ياخشىلىقچە كېتىۋېلىشىم كېرەك. مېنى تونۇۋالسا، چاتاقنىڭ چوڭى شۇ. تۇتۇلۇپ قالسام، ھاياتىمنىڭ ئاخىرىغىچە زىنداندىن چىقالماسلىقىم ئېنىق. ئۇ چاغدا قولۇمدىن ھېچ ئىش كەلمەيدۇ. روھىمنى قاپلىۋالغان ئەندىشىنى، قەلبىمدىكى ئوتلۇق ئىسياننى بېسىپ، ئۆز-ئۆزۈمنى سەۋر قىلىشقا ۋە تەمكىن بولۇشقا چاقىرىپ، ئۇ يەردىن ئايرىلدىم ۋە كونا شەھەر تەرەپكە قاراپ ماڭدىم. شەھەرنىڭ ۋەيران بولۇپ، يېرىم خارابىلىققا ئايلىنىپ كەتكەن بۇ رايونىدا مېنى، ئايالىمنى ۋە بالامنى تونۇيدىغان كىشىلەر بار ئىدى. مەسچىتنىڭ خىزمىتىنى قىلىدىغان بىر يېقىنىم ۋە كوچىنىڭ دوقمۇشىدا ساتىراشخانىسى بار يەنە بىر تونۇشۇم بار ئىدى. ئۇ ئوغلۇمنىڭ ئەقىقە چېچىنى چۈشۈرۈپ قويغان ئىدى. ھەي ئىسىت، ئوغلۇمنىڭ شۇ مۇبارەك چاچلىرىدىن بىر تۇتام ساقلىۋالغان بولسامچۇ؟ ئاۋۋال مەسچىتكە باردىم. تاقاق ئىدى. ئۇ يەردىن ھېچكىمنى تاپالمىدىم. ساتىراشنىڭ دۇكىنىغا باردىم. ساتىراش بىر خېرىدارنىڭ چېچىنى چۈشۈرۈۋاتقانىكەن. ماڭا كۆزىنىڭ قۇيرۇقىدا قارىغانىدى، كۆزلىرىمىز ئۇچرىشىپ قالدى. بۇرۇنقىدەك قىزغىن سالام قىلىشقا تەمشىلىۋىدىم، ئۇ دەرھال كۆزى بىلەن ئىشارەت قىلىپ مېنى توختىتىۋالدى. ئاندىن مېنى كۆرمىگەنگە سېلىپ ئىشىنى داۋام قىلدى. مەن بىلەن گەپلەشكۈسى يوقتەك تۇراتتى. ئىچىمدە، «ئەمدى قانداق قىلارمەن؟» دەپ ئويلاندىم ۋە «نېمىلا بولمىسۇن بىر سورىۋالاي» دەپ، ياندىكى كونا ياغاچ ئورۇندۇققا كېلىپ ئولتۇردۇم. ساتىراشنىڭ قولى تېزلىشىپ كەتتى. ئاخىرى ئىشىنى تۈگەتتى. خېرىدار پۇلنى بېرىپ چىقىپ كەتكەندىن كېيىن، ئىشارەت قىلىپ، بايىقى ئادەم قوپۇپ كەتكەن ئورۇندۇققا ئولتۇرغۇزدى. «نېمە ئىشلار بولۇۋاتىدۇ، ئابدۇخالىق؟» دېدىم مەن. «بۇ يەرگە نېمە دەپ كەلدىڭ؟» دېدى چىگىلىشىپ كەتكەن چاچلىرىمنى ياسىغان قىياپەتتە ھەرىكەت قىلغاچ. «ئوسمان باتۇرنىڭ ئادەملىرىنى تۇتۇۋالغان يەردە ئۆلتۈرۈۋاتىدۇ. شەھەرگە قانداق كىردىڭ؟ تېز كۆزدىن غايىب بول، بولمىسا جېنىڭ كېتىدۇ.» ئىستىھزا بىلەن، «يولداش، نېمە ئىش بولدى؟» دېدىم. «مەن يولداش ئەمەس، جېنىمنى ساقلاپ قېلىشنى خالايدىغان بىر ساتىراش خالاس.» «چولپان قەيەرگە كەتتى؟» «قېچىپ كەتتى.» ئالاقىزادىلىك بىلەن ئۇنىڭغا تىكىلدىم. ئۇ سۆزىنى داۋاملاشتۇرۇپ، «بالىسىنى ئېلىپ ھېچكىمگە سەزدۈرمەي كېتىپ قالدى.» دېدى. يەر-زېمىن چۆرگىلەشكە باشلىدى. ساتىراشنىڭ قولىدىكى قايچىنىڭ ئاۋازى چارچاپ كەتكەن نېرۋىلىرىمنى تېخىمۇ چاراسلىتىۋەتتى. ئابدۇلخالىق مېنىڭ قايغۇ ۋە غەزەپتىن ئېلىشىپ قالاي دېگىنىمنى ھېس قىلدى بولغاي. «ئەقلىڭنى ئىشلەت، مۇستافا. بىز ھازىر رەھىم-شەپقەت دېگەننى بىلمەيدىغان، ئاللاھنى ئەسلا تونۇمايدىغان كاپىرلارنىڭ قولىدا ياشاۋاتىمىز.» ئۇنىڭ گېپىنى تەستىقلىغان تەرزدە سورىدىم. «ئايالىم قەيەرگە كەتكەندۇ؟» «قۇمۇلغا قاراپ يولغا چىققان بولۇشى ئېھتىمال.» «نېمىشقا قۇمۇلغا كەتكەندۇ؟» «ئۇ يەرگىمۇ تېخى ساق-سالامەت بارالىغان بولسا، ھەممە يەردە تۇت-تۇت، ئادەملەرنى تۇتۇپ، مىجىپ، ئوڭغا-سولغا ئىتتىرىپ يۈرىدىغان گىگانت قولدىن بىرسى پەيدا بولۇپ قالغاندەك. قارا، نېمىلەرنى دەپ كەتتىم. قانداق ئىپادىلەشنىمۇ بىلەلمەي قېلىۋاتىمەن. خەلقنىڭ بېشىغا كەلگەن بۇ دىشۋارچىلىقلارنى، بۇ رايون پۈتۈنلەي رۇسلارنىڭ قولىغا چۈشۈپ كەتتى. بۇ يەردىن تېزراق كېتىۋالغىنىڭ ياخشى.» «قەتئىي كەتمەيمەن.» ئۇنىڭ ياداڭغۇ يۈزى تاتىرىپ كەتتى ۋە تىترەك ئاۋازدا، «پەسرەك گەپ قىلغىن، مۇستافا. گىتلېردىن، گېرمانىيەدىن كۈچلۈك ئەمەسسەن. بىز دېگەن ھەر تەرەپتىن بالا يېغىپ تۇرغان، تۆت تەرىپىدىن ياۋ ھۇۋۇشۇپ كېلىۋاتقان ئاجىز بىر خەلق. ساتىراشنىڭ ئورۇندۇقىدا بىردەم ئولتۇردۇم. دۇكاندىن چىقاي دېيىشىمگە، ئابدۇلخالىق مەيدەمگە بىر تال كوممۇنىست ئىزنىكىنى تاقاپ قويۇپ، بۇ ئىزنەك سېنى خېلى ئاۋارىچىلىقلاردىن ساقلايدۇ، دېدى. ئىزنەكنى مەيدەمدىن يۇلۇپ ئېلىپ، يەردە قالايمىقان چېچىلىپ ياتقان كېسىك چاچلارغا قارىتىپ ئاتتىم ۋە كەلتۈرۈپ بىرنى تۈكۈرۈپ، پۇخادىن چىققۇچە دەسسەپ مىجىۋەتكەندىن كېيىن دۇكاندىن چىقتىم. نەگىمۇ بارارمەن؟ ئۆز ۋەتىنىمدە تۇرۇپ، باش تىققۇدەك يېرىم يوق غېرىب مۇساپىرغا ئوخشاپ قالدىم. زېمىننىڭ ھوقۇقى مېنىڭ قولۇمدا ئەمەس. دوست بىلگەنلىرىم مەندىن قېچىۋاتىدۇ. ئايالىم بولسا بۇ ۋەقەلەرنىڭ قاينىمىغا چۆكۈپ كەتكەندەك غايىب بولۇپ كەتتى. مەنسۇرنىڭ قېشىغا باراي. كېچىنى شۇ يەردە ئۆتكۈزەي. مەنسۇرنىڭ ئۆيىگە كىرگەن چېغىمدا ئايالى بىلەن ئىككىسى داستىخاننىڭ ئىككى بۇلۇڭىدا تەتۈر قارىشىپ ئولتۇراتتى. داستىخاندىكى تاماققا قول تەگمىگەنىدى. تۇيۇقسىز كىرگەچكە ئىككىلىسى چۆچۈپ كەتتى. مەنسۇر نادامەت تۆكۈلۈپ تۇرغان سولغۇن كۆزلىرى بىلەن ماڭا قارىدى. ھېچكىمنى تاپالمىدىم، دېدىم. بالىسىنى ئېلىپ كېتىپتۇ-دە. دېدى مەنسۇر بېشىنى چايقاپ قويۇپ. ھەئە، قەيەرگە كەتكەنلىكىنى ھېچكىم بىلمەيدىكەن. شۇنداق بولغىنى ياخشى. دېدى مەنسۇر سۆزلەۋېتىپ غەزەپتىن مۇشتۇملىرى تۈگۈلۈپ، بۇرۇتلىرى تىترەپ كەتتى. نېمە دېمەكچى بولغىنىنى ئاڭقىرالماي تۇرۇپ قالدىم. ئۇ يۈرىكىنى ئەلەم پىچىقى تىلىۋەتكەندەك ھەسرەت بىلەن سۆزىنى داۋاملاشتۇردى. مېنىڭ بۇ ئايالىم قۇتۇلۇپتۇ ئۆلۈمنىڭ ئاغزىدىن، لېكىن ئېغىر بەدەل تۆلەپتۇ. نېمە بەدەل؟ رۇس بولشېۋىكلارنى مېھمان قىپتۇ، چۈشەندىڭمۇ؟ بايا كەلدى. ئۇلارنىڭ مەست-ئەلەس ھالدا ئۆيۈمگە كىرگىنىنى كۆردۈم. ئاڭلاۋاتامسەن؟ ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم. مەن ئۇلارنىڭ مېنى ئۆلتۈرۈۋېتىشىدىن قورقۇپ، بىر بۇرجەكتە چاشقاندەك تۈگۈلۈپ يوشۇرۇنۇپ تۇردۇم. مېنىڭ بۇ ئايالىم بولسا ئۇلار بىلەن ئىش-پىش تارتىشىپ ئېغىز-بۇرۇن يارىشىشقا باشلىدى. مەن ئۈچۈنمىش. شۇنداق دەيدۇ. مەن ئۈچۈن قىپتىمىش. گەپ قىلە. ھەي، نومۇسسىز خوتۇن! ئايال دىر-دىر تىترەپ، گەپلىرىمۇ قولاشماي قالغانىدى. ئۆلۈپلا قۇتۇلاي دەپ ئويلىدىم، لېكىن جۈرئەت قىلالمىدىم. باسقۇنچىلىققا ئۇچرىغاندىن كېيىن نەگە بېرىپ، كىمدىن پاناھ تىلىشىمنى بىلەلمىدىم. ئى رەببىم، ئامانىتىڭنى ئالساڭچۇ، ماڭا رەھىم قىل، مەنسۇر. ئۇلار بۇ دەپسەندىچىلىكنى ماڭىلا ئەمەس، پۈتۈن ئۆلىمالارنىڭ، يۇرت چوڭلىرىنىڭ خوتۇن-قىزلىرىغىمۇ قىلدى. بۇ گەپلەرنى توقۇۋالغىنىم يوق، راست بولغان ئىشنى دەۋاتىمەن. ئوبدان! دېدى مەنسۇر كۆز ياشلىرى ئېڭەكلىرىنى بويلاپ ئېقىۋاتقان قىياپەتتە. ئاچچىق كىنايە ئارىلاش. بىز بۇ كېچىنى سېنىڭ ئەزىز مېھمىنىڭ بولۇپ ئۆتكۈزەيلى، نومۇسسىز خوتۇن. ئەتە ئەتىگەن كېتىمىز. سېنى تالاق قىلدىم، تالاق! ئاھ، مەن نېمە دەپ سالدىم؟ ئەسلى گۇناھ كىمدە؟ دەردىمنى كىمدىن ئېلىۋاتىمەن؟ نېمە بولدى ماڭا؟ ئەقلىدىن ئاداشقاندەك بىردەم ئاسمانغا، بىردەم يەرگە، يەنە بىردەم ماڭا قارايتتى. ئاخىرى تەلۋىلەرچە قاقاھلاپ كۈلۈشكە باشلىدى.